ጽሬት ካብ ዝተፈላለዩ ነፍሳት ዝወርድ ጥዕናዊ ጸገማት ታምዕላይ ቀንድን ወሳንን ውሕስነት እዩ። ጽሬት ኣብ ኣካላትን ከባብን ወሳኒ እዩ። እንበልዖን እንሰትዮን ካብ ዝኾነ ዓይነት ብከላ ነፃ ንኽንከውን ጽሬት ኣገዳሲ እዩ። እዚ ሓቂ እዚ ኣብ ወሃብቲ ኣገልግሎት ዝኾና ትካላት ከም ኣብያተ ሻሂ፣ መግቢ ካልእን ጎሊሑ ክንረኽቦ ትጽቢት ይግበር። ኣብዘን ትካላት እዚኣተን ብርክት ዝበለ ሰብ ዝግልገል። በዚ መንጽር ሓንቲ ጉድለ ጽሬት ምስ ተጋጥም ብከላ ምምራዝን ሞቱን ከስዕብ ይኽእል። በዚ ድማ ዝምልከቱ ኣካል እዘን ትካላት እዚኣተን ግቡእ ጽሬት ከማልኣ ይከታተል። ጉድለት ዝረኸበለን እውን ኣራሙ ስጉምቲ ይወስደለን እዩ። ምኽንያቱ ድሕነት ህዝቢ ልዕሊ ኩሉ ስለ ዝስራዕ። ከምዚኦም ዝኣመሰሉ መስራሓት ጽሬት ኣብ መውሓስ ወሰንቲ እኳ እንተኾኑ ወነንቲ ኣገልግሎት ወሃብቲ ትካላት ንዓማዊሎም ማዕረ ገዛእ ርእሶም ሰሪዖም ባህሊ ጽሬት ክውንኑ ይትወሳኒ። ሓንቲ ጌጋ ብዙሓት ሰባት ክትልክም ስለ እትኽእል ቤት ምግብን መስተን ሓማሴን ኣብ 1940 ዝተመስረተት ሓንቲ ካብ ወሃብቲ ኣገልግሎት ኣስመራ እያ። እዛ ትካል እዚኣ ካብ ዝውንንዋ ዝነበሩ ኢጣልያውያን ኣብ 1966 ናብ ኣቶ ገረዝጌር ብርሃነ ተሰጋጊራ። ስም ናይዛ ቤት ምግቢ እዚኣ ብናይቲ ግዜ ዝነበረት ፍልጥቲ ጋንታ ኩዕሶ እግሪ ዝተጠመቐ ምዃኑ ወነንታ ይገልጹ። እሱ ዓቕሚ ዘለዎ ከዓ ሰርሕ ነይሩ። ንሕና ከዓ ብዝተወሰነ ዓመታት ዝሓለፈ ኦልሞስት ተረኪብና ከዓ ሕጂ ንሕና ነታ ገዛ ምስኡ ኮይንና እሱ ብሂወት ኣሎ ነካይዳ ኣለና ሕጂ ማለት እዩ። ሚኒስትሪ ቱሪዝም በብእዋኑ ንጽቡቕ ኣገልግሎትን ጽሬትን ዘዘውትራ ወሃብቲ ኣገልግሎት ትካላት ናይ ኣፍልጦ ምስክር ወረቐት ይህብ እዩ። ቤት ምግብን መስተን ሓማሴን ብእትህቦ ኣገልግሎት እትኽተሎ ናይ ትካል ይኹን ሃለኽቲ ነገራት ጽሬት ምስክር ወረቐት ሚኒስትሪ ቱሪዝም ረኺባላ። ኣብ ቤት ምግቢ ሓማሴን ዓይኒ ምድሪ፣ ክሽነ፣ መመገቢ ቦታ ኩሉ ኣዝዩ ጽሩይ እዩ። ሕጂ ዓመት ናይ ብሚኒስትሪ ቱሪዝም ዞባ ማእከል ዝወሃብ ብጽሬት ድዩ ብታመድ ባህል ናይ ተቆጻጸርቲ ወይ እቶም ኢንስፔክሽን መጽዮም ዝርእይዎ ኣሎ። ሕጂ ኣብኡ ኣብ ዝሓለፈ ዓመት ከምኡ ኣብ 2018 ከምኡ ሰርቲፊኬት ወሲድና ነርና። ለብዚ እዋን ከምኡ ናብ 2019 ከምኡ ወሲድና ናብዚ ክንበቅዕ ዝኸኣልና እቲ በብግዚኡ ዝህቡና መምርሕታት ማለት ኢንስፔክሽን መጽኦም ብዛዕባ ጽሬት ድዩ ብዛዕባ እቲ ገዛ ክኸውን ዘለዎ ብዛዕባ ንህቦ ኣገልግሎት ብቲ ሚኒስትሪ በቲ ጨንፈር ቱሪዝም ዝወሃበና መምርሕታት ስለ ዘሎ ኩሉ ግዜ ከዓ ንሕና ነዚ ተዋህበና ክነተግብር ኢልና ላዕልን ታሕትን ከም ንብል ዋላ እኳ ግዴታ ዝግበርዎ ደይኮነሲ ከም መጠን ተቆጻጸርቲ ዝህቡና ርእይቶ እንተለውን ብዝተኻእለ መጠን ዓቕምና ዝፈቕዶ መጠን ንሕና ከዓ ንዕኡ ክንቅይር ንፍትን ዝኾነ ኣብ ጽሬት ኣብ ክሽነ ድዩ ኣብ ሽቓቕ ድዩ ኣብ ካልእ ነገር ዘሎ ዝሃቡና ርእይቶ ንሕና ከዓ ንገብር። ሕጂ በቲ ኣብዘን 2 ዓመት በቲ ዝገበርናዮ ኣብ ክሽነ ድዩ ኣብ ሽቓቕ ኣብቲ መሕፀቢ ኢድ ሰብ ዝግልገለሉ እቲ ማይ ኣብ ታክትልዮ ምግባር መንቀጽ ግበሩሉ ተባሂልና መንቀጽ ገርናሉ እቲ ናይ ሳሙና ኩን ናይ ቢሊ መሕፀቢ ኢዶም ኩሉ ብርእይቶ ዝሃቡና መለስ ግዴታ ኣይኮነን ግን ርእይቶ ብዝሃቡኻ ነቲ ዓሚል ነቲ ስራሕ ክትብልካ ንኦም ከምኡ ምስ ገበርና እቶም ኢንስፔክሽን ከዓ ንሕና ማለት ክመጽኦም ክርኢናዮም ገለ ኢልና ደይኹና ነታ ስራሕና ኢልና ጌርና እሶም ከዓ ኣብታ ዝመጹላ ርእዮም ነዚኣ ሰርቲፊኬት ከዓ ንካልኣይ ዓመት ሂቦሙና ማለት እዩ። መስርሕ ምምማይ ብቕዓት ወሃብቲ ኣገልግሎት ትካላት ዓመት መጽእ ብጨንፈር ሚኒስትሪ ቱሪዝም ዞባ ማእከል ተፍቲሽ ኣብ ልዕሊ ትካላት ብምክያድ እዩ ዝዕመም። ንመለክዒ ብቕዓት ተቆጻጸርቲ ዘማልኡ ትካላት ድማ ምስክርነትን ኣፍልጦን ይወሃቦም። በዞም ፈተሽቲ ኩሉ ገጻት ናይ ትካል እዩ ዝፍተሽ። ክሽነ፣ መኽዘን፣ ፍሪጅ፣ ዓይኒ ምድሪ፣ መሕፀብን ካልእን ኩሉ መድያዊ ተፍትሽ ይካየደሎም። ቤት ምግብን መስተን ሓማሴን ዝሓለፈ ዓመትን ቅድሚኡን ምስክርነትን ኣፍልጦን ጨንፈር ሚኒስትሪ ቱሪዝም ዞባ ማእከል ተዋሂባ እያ። ዓሚል ንጉስ እዩ። ትካል ክቕጽል ወይ ትካል ክህሉ ዓሚል ክዓግብ ኣለዎ። ኣብ ዝኾነ ቤት ምግብን መስተን
عميل مبخ قادس انتخوينو أقدميو ناب عين مدرخيدو يقدو زصري صريت تكال زيات فيلم عميل أبزناي محصبي إيد بوتا قدلت صريت حماق أنا انتقاطيمو زتقربت قريبو كواحد قالو أتصقاميو عقبت عماويل مشم عميل نقصي ስለዚህ እዚ ትካል እዚ ኩሉ ቅጽል እንድሕር ኮይኑ ወይ ትካል ከዓቢ ከስፍሕ እንድሕር ኮይኑ ኩሉ ነገር ዓሚል ክዓግብ ክኽእል ኣለዎ ዓሚል ክዓግብ እንድሕር ኮይኑ ኸ ኩሉ ካብታ መሰረታዊት ቅድሚ ዝኾነ መግቢ መሃብካ ቅድሚ ገለ መሃብካ ታዝበልናያ ብዛዕባ ፅሬት እንድያ ፅሬት ዝተሓለዎ ሰብ መጀመርያ ተኺሉስ ኣብታ ኢዱ ክሕፀብ ይድኸይ ኢዱ ክሕፀብ ሽንት ቤት በፂሑ ይድመፅ ካብኣ ክዓግብ ተዘይክኢሉ ولا حنت سخا طعم مجبه هبو ولا كشنكه هبو ولا زبلة صغير كهبو نتسب عقبتك سمعوا أي كلمة حجب استخاله تا أبشقاء زلا أم نحسبيد زلا تمر بحال نعاخد اللوا بستخاله خا كبا حليف كها شغال طريقة طريقة الكاس ديتو خنوسي تي أبتقرب إنه مجنون أبكال أقول قلت تهون تسبك عقبك خلالو كل جزء حدش كتب وقت خلالك بستخاله مثلا أقول قلتك بصراحتني خا بفشختك خا بجلسي كله تسب كعجب له عميل تعجبك كل جزء تا تكال تصرحون كتكسل يا مالتي عميل تدعي عجبون تا تعمل بحال كتكسل يتغنيا سلزي تطوطبل تصرحون يلن مالتي سلزي عجبت سني عميل سي تقند بوتايو مالتي مجمرة نجار كت أتخلها تجزا أردوها نجزات أتخلها مجمرة ماشم ريتها أكبابلا لأنه كل ما نمكا أبشن تبيت زلوا الرعاية صري اللي هركينو أبغى قلت بس هي سبس لازقل قللو ريتو أكبابلاها لأني زخونة حدا رازب له معنا يعني أساسيتن أبكيشين السرحان بقربة مس عميل زرخبين زدما أساسيتن أبكيشين السرحان أبصفتن صريتن لعل أدهوين كجبر زقبا أبيت مقبل مسن حماسين أساسيتي يخون كالأوس سرحتنياتات صريت أكلاتن زخدونون كالن بجوبو أسلاز حلوين تتكال شلمات كوسد زخالة هو بستخاله تنقندي نعمت أساسيتي هنا أبكيشين السرحة هنا ساتنين نحنا لك كم مرحتي بس أنت مرحنا كل جزء بقربة خام مستعمل زرخة ساتن سلزو هنا دي نحنا كل جزء رئيتوني عميل ولا أنت إيدك نجرانا تزيت عمود رايد يكون سي ولا نعدات نيجركن ولا زيادة صبغ الله كم زي أقول لا لكن كل جزء نحنا حج مسأل ناي معلتاوي زخونه زي عجبه عميل تلو خمزي أقبرالنا نبلان بستخاله خان عتاتن أبصريتن ديو مسدلونا قراربا ديو مسقله بتعم صبوق خون سلازلوا ساتن كات اندين مالتي صراحتنيا كل جزء صريت نفسه ديو مستبزلوا ركب ديو قله اندحر عبيو زخا تعميل حقوسيو كم زد بلك خا تسرح خا مسا كتعبي مالتي بيت مجبنا صراحة بطريقة بستيعة أنا كم قالومي بزحيد سريحة مالتي سب بتعميد فوتوا كبد جهيته في أمر مزوا صراحة أنا تصفتها طريقة أقرب بلا سبات موجود جلست مسكن جزء مالتي كل السبت ولا هنروح بكل الناس كم يدك لنا تصفت جزء صريت رسحت سر مسدده كسلاسل أتصقاميو
أبيت مجبن مستن حماسين وقحتا قدامين سرحان عمامات صريتيو كل مدياو صريت معلتاوي نكو إز السلاسل اتتكال أقلقلوت جميرون كله كساب زعصون مسرحة صريت كم كند روعيو يتصفلو بستخالة مچم صريت كنديو صريت كند سلازخونه حجي نحنا نغو سراحتنيات كن زخونه ነገር ኣብ صريتنا ناتو زخونه ነገር زحدر وحف تصنح يبلون مستقالين نغو كنغحف ኣለና تصريت ካብ زخونه ማይ ተሳኢኑ ገለመለና ዲኮነ ወላ ኣብ ገዛና ወላ ሓብታና ኣፍና ገዲሽና ኣምፂና ነታ ስራሕ ንምንታይ ኣብዚኣ ሰብ ክበልዕ መፅዩ ኢዱ ሰሪት ሓፂቡ ሸይኑ ኢዱ ተሓፂቡ ኣብ መግብት ከኣቱ እንድሕር ኮይኑ ተደይ ፀሪዩ ንኩሉ ሰብ ጽቡቕ ስለ ዘይኮነ ንዓናውን ብዝተኻለ መጠን ሕጂ ንሕና ንግሆ ቅድሚ ዝኾነ ስራሕ ቅድሚ ክሽነ ምጅማርና ኣኹን ቅድሚ ገለ ነታ ፅሬት ኢና ንገብር ከምኡ ኸዓ ኣብ ሰሙን ሓንሳእ ሰንበት ብሕልፊ ከምዚ ውራያት ከምዚ ቢዝ ዝገብረና ስራሕ እንተዘየለ ብዝተኻለ መጠን እታ ሰንበት ንግሆ ናይ ፅሬት ኢና ንገብራ ኩሉ ግዜ ብዝተኻለ ኸዓ መዓልቲ ፈሊኻ ዘይኮነሲ ከምዚ ጾም ክኸውን ከሎ ስራሕ ክዝሕል ከሎ ኸዓ ዝኾነ ዓይነት እቲ ሜንተናንስ ንገብር ፅሬት ንገብር ድዕረ ነገር እንተለና ንዕሪ ዝኾነ ነገር እታ ተምርባሃል ትግበረና እንታይ ፅሬት ተደየለስ ወላ ሓንቲ ነገር ምግቢ ጥዒሙ ኣገልግሎት ጥዒሙ ካልእ ብዘይ ፅሬት ስለዘየለ እታ ፅሬት ብኸምኣ ንሕልዋ ማለት እዩ ቤት ምግብን መስተን ሓማሲን ዝኾነ ኣበር ከይርከቦም ንመምርሒታት መምዘነ በቕዓት ጨንፈር ቱሪዝም ዞባ ማእከል بخل مدياتو كتجبرو أب كتسالي صمدهم قدلت صريت بكلا ممرز صجمت عنا كأو حليفون موتنا عميل كسعد سلزقل بزتخ على متى الحجي هو زقنا مجبي أبسب بتصحو كي بالا شوديو وي كي بكل مجبي بزتخ على متى حجي نحنا عطي تعمل بحال بستخدم مثلا بتي ناي توريزم زوهابنا ممرحتات أخل نعمنت كشنا خاص أخل خونا اللو فريجات كله اللو ولا مقمتي هجينا هنا عين حاوسونينا عصا بين نقمطو سجا بين نقمطو يحملت بين نقمطو كله تي كتصنح قمت زلوا نجرسي كل جزء زي صراحة زي أصلا قمت كاس لزخنة هجي بستخدم مثلا ببيننا نقمطو كن جحف كألنا زخونه النجار باهي بلد كان كتالي اختل لك زي كتجبر تزيك إلك بيت مجبي نعمت لومي صريح خيا أي تشتتن صباح صني خيا ده صباح نعمل كتواصل زي تخيل بيستخدم متن صروح كتوا بحدش كتوا قال لك أنت زي كونه كتبو حف كتخيل لك مالسي كما تريجر كا أنا أخا تمسك خليا بيستخدم لك حدش كتوا خا مفتن كل جزء حدش سلازونه سلازنا زي بحلفي عصا زبكل سلازونه حجي نحنا بزح غزي بتوم ناي ندا عصا ناي اي ام بي سي زبهلو بقوم زوهبنا اتي كمي غيرنا نقمطو كمي غيرنا نصنحو نخندي غزي خنتقوملو كل غزي خابقوم رسيت زلو مالسي بقبليت حكيم زمرمرو ناتهم حدش عصا مخانو ارغاغيصنا ننص تعصا خا نتقوملو بات ريبلنا خمزة زبلكي نحر نزكونه نتعنا جالس ويزبكل نجر مسيلو خا قدنت كتوقف لك مالسي الساعات عمرتي وننتي بيت مجبن مستن حماسين زختروا بحال صريت نيمسل سلمات نمركب يكونن تقص اصرت زمصلو غزيون على لي خايكونن وننت زتكال دحنت عماويلهم لعلو كله سلازغدسومم صريت ززوترو غزا مصري عامل مسع عجبها ننعخا سلازخونت بستخاله كلنا كتقالو سط ايدلكا بحركة إذا كنت عينة صراحة كم أنا بتومكرو زراقو بزي وانا أكون بس وانا شكل زي ولا نفع صراحة هني هالوقا
ولا خلى هلوكا كل جزء قل نهوانا متمات أقداسيو كتكاتلو لك بهدي بلك نجرك كتالي وقت خلى لك مثلا عميل زي حقوق سيسو ولا نجرت له تقبل لك دور صبوا أسرحيو مسبز الراخبة كسرحيو مس بزح نجار حجي خام مس صرفي يقول له توريزم زعبي له كناتات فطر سلازلو زخا كبزاز لنا درجة خا تمكروس الناس لازلنا زعبي خا كنصارينا مالتي سي وننتي بيت مقبن مستن حماسين صريت تكال كم بحاليهم أسريتهم كم سب مخانم دما كال بأم زونن تكالون انتخونه تماساسال سلماتن أفلطون توهي ويركب كونكورد معرف أغايش أبتغى بيت مقبن مستن حماسين زركب معرف أغايشو جنفر توريزم زوا مأكل نزم معرف أغايش بزكايدلو مصنعتي مسكر ورقات هيبو يركب